لا احنا مع لي ماروكان اوني دي فخير. والله الا دي فخير اوني كو دي فخير. والله الا با بروبليم. خلونا من لي بوليميك هذوك اللي ما عندهم حتى معنى ولا لا خلي وي هذيك الهضره الزايده. 8 اورو بونطالون بور فام. شو لافوكا نحو الحلقه تاع البلاد. الحلقه تاع 200 بالكيلو. 1 اورو 80. 2 اورو 50 الكيوي. السلام عليكم حبابنا، ان شاء الله كاع راكم لاحظون الفيديو تاعنا اليوم حنديكم المارشي هنايا في بو باش نشوفوا لي ديفيرونس دو بري منها نقضي ونشوف لا ديفيرونس بين لي سونت كوميرسيو اللي موالف نشري منهم والمارشي. قالوا لي بلي سي با شير اون فا فوار. يلا نشوفوا واش كاين واش ما كاش. يلا ويز الي بون رانا رايحين واحد المارشي يخدموا فيه بزاف لي زالجيريان. ديكو عندنا صحابنا لتما قالوا لنا بلي ارواحوا 11 اسمه لي فيو لي ليغوم سون موان شير باسكو ليكيديوها 1 اورو 0.50 هكذاك. وي دونك فوالا نروحو نشوفو ونقولوا لكم ولي بون بلان. لي بون بلان هنايا واش تنصحينا باسكو انت راكي اونسيان. كاين بزاف عفايس هنايا فافوريز لي étudiants بزاف. Donc quels sont tu peux faire tu peux avoir ton idée. Ouais. Et la développer avec eux ici à l'université. Ils favorisent vraiment ce genre de choses. Juste tu donnes l'idée et eux ils vont s'en charger, ils vont t'aider vraiment à la développer, à avoir ton propre business. انا رايت هذا لكم على ستاتيو ايتوديون انتربرونور. كاين ستاتيو اسمه ايتوديون انتربرونور ومن بعد ندير لكم فيديو سبيسيال عليه باش نوري لكم كيفاش ديروا كيفاش تنسكريو كيفاش تبوستوليو. هذه في الحلقه القادمه. دونك قلت لنا هنايا عندك لي بوسيبيليتي ولي زيتوديون يديروا الانتربرونيا كي يكونوا طون كيتوديون. وي بصح كاينه لي بون بلان. واش لي بون بلان باش ليتوديون كي يجي il dépense le moins d'argent possible. Ben, il y a une aide sociale aussi. Ouais. Il y a l'aide sociale pour avoir à manger, pour qu'ils te payent, si tu n'as pas vraiment d'argent, pour qu'ils te payent ta chambre au Crous. Ouais. Parce que c'est les étudiants, il y a presque tout le monde qui habite en Crous. Oui. C'est un truc qui est non seulement prêt à l'université, il est moins cher. Ça pour les étudiants كاين beaucoup de bons plans هنايا. ديجا كي تجي لهنايا كاين انسان واحد تكل عليه ما تكلني على باباك ني على يماك ني على صاحبك ني والو. عندك لاسيستونت سوسيال كي صالك مشكل عيط لها بعث لها ايميل ما عنديش دراهم تقول لها ما عنديش دراهم يمدولك تقول لها ما عنديش باش نخلص الواي يخلصوا لك. تقول لها ما عنديش باش نقضي. دي فوا تعطي لك ان اكسي كاين دي في وين كاين دي زيبيسري سوليدير تاع يعاونوا لي زيتوديون تعطيك لاكسي تروح تجيب كل سمانه الماكله. دونك هنايا لاسيستون ديجا ندير لكم بعد فيديو سبيسيال على لاسيستون سوسيال هذا سي بون سي في. جماعه شوفوا كيفاش يبنيوهم. ها شوف يبني اون ايطاج ان بتي جاردان يدخل يقاري يدخل يعيش نورمال. كون حنايا 5 ايطاج نبني لوليدي الوليد لوليدي. صاحبي والبروبليم يبني واحد 5 ايطاج وما يسبقش الاكستيريور يخليها هكذاك بال انو ليسونسيال او بنا 5 ايطاج او لاباس به. ها شوف يبني هذا اون ايطاج عنده وين كاري لداخل كراج جاردان. السلام عليكم. لا واش قالت ويز Ah oui. كي تضحكي باينه بلي نتوما بنيتو 5 ايطاج. لا on a 3 étages mais 3 ايطاج كنا وين نزيدوا شويه. لا c'est bon. بنا باباك بنا لخوك لنتي وهما سي بون سي ويخليها هكذاك يخلي لي بيكي هكذاك واقفين اون سي جامي يقول لك اون سي جامي نزيد. On sait jamais. Là ما كاش. C'est bon, charpente, c'est bon. Charpenter. Ouais. C'est bon. Ah. La mangue 0,90. C'est شنو هذا الفروي هذا؟ Avocat. mais avocat 2,90 après c'est un peu comme l'avocat. بصح خضر هذا ما يتاكلش. لازم تخليه يطيب وتخليه تقول له كاين مخرج بصح ما داروش لو بري.
هاد لي بري يبانوا لكم غاليين بصح رخاص اون فغي باسكو في سونت كومير با وي في سونت كوميرسيال تلقاوهم مع 2 عفسه تاع 1 اورو هنايا في سونت كوميرسيال تلقاها ب 2 اورو ديكو هنايا اللي رخيص سامسونج 1 اورو 50 وي ماشي في البلاد هنا في البلاد 5000 هنا 1 لو بريك سي 1 اورو en tout cas ça a l'air bon hein ça a l'air très bon bonjour لا داكشي هاوني على بالك هاو الزبيه انا ما تقبلهاش الو 20 تشارك ولي تشارك عباك بلي تشارك سي البوان فابل تاعي بصح تشارك هذاك العريان ماشي هذا ماشي وقته سي بور سا كيلي شاع 2.50 عندكم هنايا بوبري طوماطيش 1.60 فلفل 1.50 ماشي تقولوا غالية ولا باسكو ايوغ سي بلو شير سالاد 0.50 هنا الفربي هذا ما تلقاش بزاف في الجزائر لامون 2.50 سي با ترو شير كيوي 2.50 الكيوي ريزا 2.50 جراناد 1.80 شينا 1.80 ندو لافوكا نحو الحلقة تاع البلاد الحلقة تاع 200 ألف الكيلو هذيك لي فروماج انا ملي جيت لفرنسا ناكل غير في الفرماج لي فروماج هنايا سي كاين دو تو داكور ما لازم لك واحد تعيش 20 سنه باش تذوق كاع لي فروماج اللي عندنا انا لحقنا لو ستوند اللي كي انتريس تاعنا وي سي دي سبيسياليتي تشو soğanla şeyi Kadir'in arabaya koyarım attırırım aşağıya. Sonra çaldırırım şey yaparım içine alırsın. Soğan da burada gezdi geldi. هذا خفاف هذا خفاف بشكل كلاس هنايا ايه لي تيرك يحبوا يخلطوا السكري صالي وانا لا ما فيهاش يلا كاكي سكري هذا جامي شفتو انا مي شنو هذاك ماشي كرموس صار هذا نو كيف 2.50 l'avocat 2 euros. Franchement l'avocat رخيص والله غير رخيص على 2 euros. حنا في البلاد 200,000. شنو هذا؟ شو بويكسل؟ شو بويكسل؟ 80 centimes. Poulet frites. Ah d'accord. Ah poulet frites. Ah poulet frites تاعنا. هذا تاعنا سيور. بعد نفيلمي لكم سونتر كوميرسيال باش تشوفوا لا ديفيرونس دو بري وي باش تشوفوا لا ديفيرونس دو بري باسكو هنايا مينيموم تلقى 0.50 دو ديفيرونس دو بري دونك اللي يحب المارشي سي انتريسون تجي اون فوا بار سيمين ولا اون فوا سور دو اون فوا سور دو سيمين ولا Mais oui, mais il y a le marché un peu partout. Hein. Aujourd'hui, c'est ici, mais les voilà autres le marché journées, chaque c'est fois où on est dehors parce que de voilà l'autre côté carrément. c'est vrai Pour que tout le monde puisse acheter ses fruits et légumes à l'aise près de chez lui. Parce que c'est un peu lourd quand même quand tu fais les courses par hasard une fois par semaine. والله غير ما تكونش عندك الوقت تروح للمارشي ماشي كيما في البلاد هنا عندك الوقت اون فوا او دو فوا بار موا راك مليح زيت زيتون فوندي دو لويل دوليف C'est huile d'olive d'Espagne. Elle provient d'Espagne? C'est tout d'Espagne, sí. Ah oui. Y de España y miel de España también. Ah. Vous avez pas l'huile d'olive d'Algérie? Hein? D'Algérie, non. اسمعوا حقا ما قلت لكمش هذوك اللي روح هذوك اللي كي اسمه لي زيميغري كي تجي من البلاد يقول لك جيب لي قرعه زيت بالكم بلي الزيت هنايا نون سولمون ارخص ومية تا قلتي لويل اللي تباع هنايا Oui, عندي واحد صاحبي رحت ليه كي جيت له هنايا جبت له قرعه زيت قال لي انت مهبول قال لي روح دوخ عطاني ندخل اسمه لويل دوليف تاع اللي شراها من سونتر كوميرسيال انكومبارابل اللي تبع تاعنا ما تريحش ميم با تاعهم تريح صح زيت الزيتون
خلونا هذه تعجبنا زيت زيتون جبنا زيت كاين كلش هنا والله سيريو والله arrêtez c'est bon شحال لقيتي لي بري Il y a le prix ici, c'est 39 €, mais c'est le prix original. Mais en fait ici, c'est moins cher. كيفاش يكتبوا لك 39 Oui, €, بعد oui. يبيعك موان cher Oui, c'est moins cher. Ça, bon c'est le prix original. C'est comme ça qu'il l'a acheté lui. acheté ou Ah, je ne sais pas. C'est comme Acheté. ça qu'il l'a acheté, mais il le paye moins cher. Moins cher que les prix. دونك حبيتي تقولي لي شي 39 € باش يبيعونا Oui. تشوف والله. ممكن تشوف. هذا ما جاب لي ربي ماشي كاليتي هذه ولا هو. بون شحال يبيع 20 €. 20 € رخيص ولا غالي؟ رخيص؟ Oui. ايه صبابط 15 €. les tissus هنا 7 € le 3 mètres normalement 7 € 3 mètres غالي 7 € 3 mètres Ah, c'est pas cher. 3 briquets pour 1 €. Un briquet pour 1 €. Bonjour, c'est moi. Bonjour, salam, ça va? On a presque tout à 1 €. 1 € le tout. لا كاين بزاف الفايس نقدر نشريهم من هنا بالك. لا كون عرفت انا شريت الماتيريال من سونط كوميرسيال شريت تاع الدار ليطواياج تو سا والله شريت 2 فوا بلو شير هنايا ولا رخيص. اي نشري بورتمونجي 1 €. راك تشوفي انا تو 1 € هنا تو 1 €. هنايا كاع تبات خاوي 1 €. Je vais prendre ça, نقول له يعطيني واحدة. Chaussettes 2 €. ساق بورتمونجي دونك نشري اليوم بورتمونجي 1 €. Normalement 1 € c'est pas cher. هذه شريتهم 1,50 € سونط كوميرسيال هنا تباعوا 1 €. هذا مزيان. Lui, il a même bien. المغرب. الله يبارك. شرفيهم الحمد لله شويه عليكم كيفاش الحاله هنا 2 € لا بير هنا لقيت فروتوار جماعه فروتوار امبوسيبل تلقاه في سونت كوميرس فروتوار تاعنا تاع البلاد هذا الفروتوار هذا الفروتوار قلبت عليه الدنيا باش لقيته في باش نلقاه في سونت كوميرسيال ما لقيتوش انا لقيته في المارشي تاع البلاد تاعنا 8 € pyjama سواء بالي شفت pyjama 8 € pantalon pour femme bonjour عندك 10 € les 10 € ماشي غالي نو Oui, c'est pas cher. ماشي غالي ماشي غالي ما غاديش. ما غاليش احنا بالنسبه للعرب نديروا معاهم ميزانيه. 6 €. هذه واش كوا un pantalon. Oui. وهذا 5 €. C'est des robes. لا غير 5 € كاين لا غير 5 € كاين دي فيتمون هنا شابين pour les femmes. هذو كاع 5 € جماعة. ايه هذا تاع بكري 5 € كلش 5 € هنا. شحال هنا؟ Kiff. 5 €. Il y a des prix, il est là. Ah, ben ouais. Oui. C'est bon. Oui. Très bien, très bien. Oui. Et ça, il est marqué 15 €. Le service. Oui, les services, oui. Ouais. Ça, c'est 10 €. Ça, l'autre 15 €. Très bien. Oui. 4 €. 4 € le Collier plafond. القليل. Les tirements 15 €. يلا. Yallah. 25. كوكوطة شحال؟ الكيكوت. هانا خويا 25 كيكوت. الله غير ايه عز الدين يا با ماركي لا. عز الدين. لي بري.
25 اورو. هذه كسكسيال كسكسيال، وي. اي والله غير تساعدك هذه كسكسيال بالك وي. والله غير هذه كسكسيال تاع لي زيتوديون هذه وي. ها لا غير 30 اورو. ميم الكوكوطه هذه جاب لي ربي نولي ليها هانا خويا المقله، ها المقله 3 30 اورو. 3 لي بيدغ. كو دوموند لو بوبل وي. واش خويا هانا هذه طاجينيير لا هذيك القصعه. القص وي وي قصعه هانا. القصعه هذه وي 30 اورو. هذه تفكرني ايامات لاسيتي كنا نقعدوا ناكلوا كاع جماعه كاع جماعه كاع فرحبه. ايوا كاع فرحبه. هانا لا غير ما شاء الله يعني الصون تاعك والله ما شاء الله. هانا خويا هذه طاجين، هذه كوفيرتور، الفران، اي حاجه بغيت مرحبا. الكوفرتور شحال الكوفرتور؟ 25. انت في الجيريان ماروكان وي. الله يبارك. انت ديت لي دو ناسيوناليتي اللي ملحقه في العالم فوالا. ما شاء الله. الله يحفظك خويا. لا احنا مع لي ماروكان اوني دي فخير والله الا ديرنيير نوفيل اوني كو دي فخير. والله الا با بروبليم. خلونا من لي بوليميك هذوك اللي ما عندهم حتى معنى ولا لا خلي وي وي هذيك هي الهضره الزايده. هضره زايده بو وحنا خوت احنا خويا حتى الموت. ما شاء الله ما شاء الله. الله فيك. الصون تاعك والله غير مانيفيك. بارك الله فيك خويا. جهه 12 تلقاو المارشي معمر. علاش؟ باسكو هنا هذا الوقت اللي كلش يتباع انو يليكيديو السلعه، ما يخلوش السلعه تاعهم. دونك على 12 قريب يغلقوا ديكو يبداو يليكيديو الناس تجي هذا الوقت جينيرالمون. كاين بزاف يجوا هذا الوقت. وانا كملنا المارشي نقطع طريقهم بعد. بون لقينا تاعنا اللي يخدموا في المارشي دي زيتوديون نعرفهم يخدموا في المارشي، ما حبوش يهضروا على كل حال، يخدموا من الخمسة تاع الصباح حتى الزوج ويعطوا لهم 30 اورو. اي بون سي ان جوب كوم ان اوتر على كل حال. دونك نورمال ايتوديون هنا يقدر يجي اون فوا باغ سيمين يدي 30 اورو تاعو، يخدم 4 فوا في الشهر شحال يدي 120 اورو او ما يقضي القضيه نتاعو المصروف تاعو وخلاص. ميرسي. وشنو تاني يدو لي ليغوم لي فروي لي ليغوم يعطوا لهم غراتويتمون لي فروي لي ليغوم. ما فوالا يقدر كون دير حسابك على فات تلقى روحو دا هكذا 40 اورو مع لي فروي لي ليغوم هذوك. دونك فوالا بون جماعه لحقنا لا فان تاع لا فيديو، ان شاء الله عجبتكم. ما تنساوش ديروا لي جيم، وعاد عندكم دي كيستيون ديروهم من كومونتير، تحبوا تبارطاجيو وتحبوا تابونيو فوالا باش تدعمونا. سينو لا بروشين فيديو ان شاء الله. تهلاو في روحكم.